اگر تہاݙا اے مقصد ہے، وت میں تہاݙے تے لعنت کرینداں، تہاݙے فیصلے تے لعنت کرینداں۔ شام جیڑھا تخت تے ٻیٹھے، اوں تخت آلے تے لعنت کرینداں۔ ہݨ جیڑھا لفظ میں پڑھݨے نا، اے لفظ اگر حر دے مصائب وچ نہ پڑھا ونڄے، مجلس مکمل نہیں۔ ہے ساݙی ٹھوس سرائیکی دا۔ پر جݙاں دی ذاکری ہے، تݙاں دا لفظ ہے۔ کوئی گھنٹہ پڑھے یا 1 منٹ پڑھے، اوکوں اے لفظ پڑھݨا پوندا ہے۔ مقدمین پڑھدے رہندے ہن، ٹرا ہے، پر ہݨ کیفیت عجیب، جھݨدے، اٹھدے، جھݨدے، اٹھدے، مٹیاں تے ہتھ مار کے اپݨے آپ کوں آہدے، کیا کیتوئی؟ وت آہدے، کیوں اندوئی؟ نہ توں آݨے ہا، نہ دھیاں مظلوم دیاں جنگلاں چ رلن ہا۔ دریا دے کنارے تے پہنچے، پاݨی چ ہتھ پاتس۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، لہراں چوں آواز آئی ہے، شرم نوی آندی؟ مالک ہی میں آں تے دھیاں ہی میݙیاں تسیاں۔ سر جھکا کے آہدے، بی بی، بڑا شرمندہ ہاں۔ او نہیں تیار۔ پر بی بی، گناہ اتنے کر ٻیٹھاں، اپݨے آپ کوں معاف نہ کر سڳدا، کیڑھے منہ نال حسین کول ونڄاں؟ میری سائݨ آہدی ہے، حر، گھبرا نہیں۔ اوندے دروازے توں بعد کوئی وݙا دروازہ ہے تاں او میݙے حسین دا دروازہ ہے۔ ایویں ہے نا؟ حسین تاں ایݙا وݙا کریم ہے، جیندے قاتلاں دی بخشش دا اختیار اللہ حسین کول کھسے۔ میں ایݙی وݙی رات پوری ذمہ داری نال ڳالھ پیا کرینداں۔ جنت دا سردار ہے حسین، ایݙا وݙا سخی ہے حسین۔ حسین، میکوں کربلا آلیاں دی قسم ہے، شہزادے دا تابوت تیار پیا ہوندا ہے، میں زیارت کر کے آیاں۔ میکوں علی اکبر دی جوانی دی قسم، حسین ایݙا وݙا سخی ہے، جئیں ضرباں دے دوران شمر کوں آکھا ہے، میکوں بھیݨ دے برقعے دی ضمانت ݙے چا، میں تیکوں اپݨا قتل ہی معاف کر ݙیساں۔ پر اس ویلے توحید دا آواز ہے، نا حسین، میں تیݙے آکھݨ تے کائنات بخش چھوڑیساں، محشر تک نہ تیݙے قاتل کوں بخشیساں، نہ تیݙے قاتل دے طرفدار کوں بخشیساں۔ تاں میݙی اڄ وی اے دل دی دعا ہے، مسلک توں ہٹ کے شالا تیݙا میݙا شمار اوندی بارگاہ چ حسین آلاں چ ہووے۔ میری سائݨ آہدی ہے، حر، توں حسین دو ونڄ، میں حسین دی بھیݨ دو ویندی ہاں۔ تے اڄ میں تیݙے نال وعدہ پئی کریندی ہاں، میݙیاں دھیاں کوں کہیں رووݨ ݙتا، کل تیݙی لاش تے او ایویں روسن جیویں سکیاں بھیݨیں روندیاں۔ خیام دو ٹرے۔ پہلا پہلا خیمہ ایندے پتر دا ہے۔ تھوڑا جیہاں میݙی آواز۔ علی ابن حر۔ حر چار پتر قربان کیتن۔ کتنے؟ اے جیندا ناں میں چائے، ایندا ناں ایں واسطے ڈھیر چویندا ہے جو اے کربلا دا پہلا شہید ہے۔ وت اے حر دا او پتر ہے جیندی لاش حسین چائی۔ کئیں چائی؟ ہک دفعہ اڄ شہزادے دا تابوت آوݨے نا، اے سطراں سݨیں، تیݙا بڑا پرسہ ہوسی۔ چاوݨ حر ڳیا ہے۔ حسین آہدے رستے دے وچ حر کوں سݙ مار کے آہدے، حر، تیں میݙے نانے دی شریعت نہیں پڑھی؟ میݙا نانا آہدے کوئی پیو پتر دی لاش نہ چاوے۔ یار ایݙی اوکھی رات ہے، اگر سارے ہائے کرو، میں سید تہاݙے کول پچھداں، حر کوں نس چاوݨ ݙتی تے آپ جݙاں اکبر چئی ودا ہا۔ تڑپی اے حر دی لاش۔ آواز ہے، آپ کیوں چیندیں؟ حسین آہدے، میݙا بچ جو کوئی نہیں ڳیا۔ حر اے تیݙی نہیں، اے میں حسین دی جرات ہے۔ بس بھئی، حر آ کے ݙٹھے نا، ایندا پتر نیام وچوں تلوار کڈھی ٻیٹھے تے آہدا ٻیٹھے، حسین دا علی، ݙینہہ تاں تھیوݨ ݙے، اے ایں نوکر دا وعدہ ای، اگر بابا حر تیݙے بابے دی دشمنی چایا تاں بابے دا سر میں جدا کریساں۔ شکر دا سجدہ ادا کیتس۔ تیݙی ذات دا کیݙا ترس ہے۔ کلھا آیم، ہݨ کلھا نہ۔ میݙی پڳ دا وارث میݙا نال۔ اڳاں ٹرئے، اڳلا خیمہ ایندے بھرا دا۔ اے آہدا ٻیٹھے، غازی، میں تیݙے قدماں جند ݙیساں۔ اڳلا خیمہ اپݨا ہا۔ پراݨی ذاکری دا ویݨ پیش کرݨا چاہنداں۔ حر آ کے ݙٹھے، ایندی 4 سالاں دی دھی اے۔ وال کھولی ٻیٹھی اے۔ خیمہ دا سراغ کیتی ٻیٹھی اے۔ چکری آلیو، کالیاں قناتاں دو منہ کر کے آہدی ٻیٹھی اے، لبھ پیا تاں ضرور گھن آساں۔ جے کوئی اشارے دی سمجھ آ ڳئی، کیا لبھ پیا؟ پاݨی۔ حر دی گھر آلی آہدی اے، میݙی دھی، میکوں سمجھ نہیں آندی، تیݙا ونڄݨ لکاواں۔ وت سامان دی ڳٹھڑی دو اشارہ کیتس، اے سونے چاندی دے زیور، جیڑھی لڄپالاں لڄپالی کیتی، ایکوں لکاواں۔ اللہ ڄاݨے تیݙے پیو دی انہاں نال کیڑھی دشمنی ہے۔ تیݙے ایں ونڄݨ دا تیݙے پیو کوں پتہ لڳ ڳیا، تیکوں قتل کر چھوڑیسی۔ چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدی، اماں دعا منگ، بابا جلدی آوے، میکوں جلدی مارے۔ جیڑھا اوں خیمہ دا منظر ݙیکھ آئی آں، میکوں زندگی دی لوڑ کوئی نہیں۔ بلاؤ، بلاؤ۔ اماں میں موت ڳولیندی ودی ہاں۔ خیمہ اچ داخل تھئے۔ ویݨ تاں سݨی کھڑا ہئی۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، صرف امتحان دی غرض نال، ازماوݨ دی غرض نال۔ جھݨک ݙے کے دھی کوں آہدے، کیڑھے پاسے ݙیہدی ٻیٹھی؟ او میݙے دشمناں دا خیمہ ہے۔ آہدی ہے، بابا تیݙی سمجھ نہیں آندی، توں دشمن آہدیں، او بھرا ٻیٹھی سݙیندی ہے۔ حر آہدے، کون ٻیٹھی سݙیندی ہے؟ آہدی ہے، جیندے قتل دیاں منتاں منیندیں، اوندی چھوٹی بھیݨ۔ اے ایویں ہے کر جیویں ہݨ کیتی۔ بابا جیندے قتل دیاں منتاں منیندیں، او غریب دی بھیݨ۔ دھی کوں آہدے، میکوں پوری روداد سݨا۔ ان تے کیویں ڳئی؟ آہدی ہے، بابا، تہاݙے لشکر دی طرفوں اعلان ہوئے، جرنیلاں دے پردے دار ونڄن، دریا تے ساݙا قبضہ ہے، غسل کرن، پاݨی پیون، کل ہلکے نہیں، کل نویں تے بھڑکیلے لباس پاون جو کل ساݙی عید ہے۔ بابا، بابا، میں تیݙے کول پچھدی ہاں، کلمہ کیندا حر آہدے، مدینے آلے محمد، آہدی ہے، بابا وت ݙس تاں سہی، اوندے پتر کوں مار کے تہاݙی کیڑھی عید ہے؟ بابا اماں سامݨے ٻیٹھی، پچھ ڳئن۔ میں اماں کوں آکھیا، میݙے نال ڄل۔ میکوں اماں اشارہ کیتا، توں ونڄ۔ میکوں انہاں بیبیاں دے ویݨ نہیں ونڄݨ ݙیندے۔ بابا میں کنیزاں نال ٹر پئی ہاں۔ بابا کوئی غسل کریندی رہی، کوئی پیندی رہی۔ میکوں تیݙی قسم ہے، میں پاݨی کوں ہتھ نہیں لایا۔ میں گلے ݙیندی رہی ہاں، میں آہدی رہی ہاں، ٹھاٹھا مار کے پیا ویندیں، ہک لہر غریباں دو بھیڄیں۔ مالک دیاں دھیاں تسیاں تے نہ ٻیٹھیاں ہوئن۔ 4 یا 5 منٹاں دی بقایا حاضری۔ دھی کوں آہدے، میݙا اے سوال میں تیݙے کول پچھے، توں انہاں خیماں چ کیویں ڳئیں؟ مصائب سݨ۔ آہدی ہے، بابا، بابا تھوڑی دیر پہلے ہک سیاہ رنگ دی اندھاری چلی آئی۔ ݙٹھی آوی بابا، اتنا سخت طوفان ہئی، ہتھ کوں ہتھ نظر نہیں آندا۔ اساں ساریاں کٹھے ٹریاں ہیں۔ بابا ٹری ساراں نال ہاں، میں تہاݙا امتحان گھنݨا چاہنداں۔ بابا اندھاری دی وجہ توں راہ بھل ڳئیاں، انہاں کالیاں قناتاں کول گزرݨ لڳیاں، انہاں دا ہک پہرے دار ہے۔ جے کوئی اشارہ سمجھ آئے، سمجھے وے نا کیڑھا پہرے دار؟ بابا جیندی دہشت اتنی، جیندی ہیبت اتنی، کوئی وی اوندیاں اکھاں چ اکھاں نہیں پا سڳدا۔ بابا، او میکوں رو ݙٹھے، میکوں سہارا ݙے کے آہدے، کیندی دھی ہیں؟ تیݙا پتھر دا دل ہے، کنڈ کر۔ بابا میں تیݙا ناں چائے، جرنیل حر دی دھی ہاں۔ بابا توں دشمن آہدا ہیں، جیڑھے ویلے تیݙا ناں چائم، سامݨے آلی قنات ڈھاوݨ تے آ ڳئی۔ کوئی ہتھ ودھا کے آہدی ہے، مامے دی دھی ول آ۔ کوئی آہدی ہے، چاچے دی دھی ول آ۔ بابا ݙردی سہمدی، ہر ویلے جو آکھا وی دشمن ہن۔ میں ݙردی ݙردی لڳی ڳئی ہاں۔ بابا چوہٹ بی بی آئی، جیڑھی تیݙی لڳدی ہئی۔ بابا وکھرا پیار کیتا نے۔ ہک چیندی ہئی، اڄاں چمدی پئی ہوندی ہئی، ٻئی کھس گھندی ہئی۔ ایویں چیندیاں پیار کریندیاں۔ او میکوں اپݨی ملکہ دے خیمہ چ گھن ڳئیاں۔ بابا، جݙاں میں ڳئی ہاں، او بی بی پہلے ٻیٹھی ہئی، میݙے تے دید پئی ہے، تلیاں ٹیک کے اٹھی، متھے تے ہتھ رکھ کے آہدی ہے، حر بھرا دی دھی ہیں۔ میکوں آہدی ہے، بابے دو خیر ہئی؟ میں آکھیا، بی بی، تہاݙی دشمنی تے تلا ودا ہے۔ میکوں ہاں نال لا کے آہدی ہے، کرے ودا، میݙا تاں بھرا ہے۔ واہ او لجپال گھرانہ۔ میکوں آہدی ہے، پیو کوں میݙا سلام ݙیویں۔ اوکوں آکھیں جیندے قتل دیاں منتاں منیندیں۔ اوں غریب دی بھیݨ سلام پئی ݙیندی آوی، تے اوہا بھیݨ پئی آہدی آوی، کل ہر کوئی مارے، توں نہ ماریں۔ توں میݙے حسین دی دعا دا ڄما ہوئیں۔ ختم۔ اڄ ماتم دی رات، کوئی اے نہ آکھے جو چٹی سمجھ کے لڳا ڳئے۔ میں ہݨ ماتم والا ویݨ پڑھݨا چاہنداں۔ اڄ دی رات دا صدقہ، کہیں دا ٹھڈا ساہ نکلے، ثواب ملک مختار کھوکھر دی روح کوں پہنچے۔ کوئی ودا پڑھے، اے ویݨ ذاکراں چ انہاں پہلے پڑھے۔ آخری عزادار تک۔ دھی کوں آہدے، وت کیا بݨی؟ ہک دفعہ میݙو ݙیکھ۔ آہدی ہے، بابا، کیڑھا حال سݨاواں، ہک میرے سن دی بی بی ہئی۔ تیݙا ہتھ سر تے آوے۔ رو رو کے میکوں روایا۔ ہئی، ہک پینگھاݨ ݙکھایا۔ انہاں ویݨاں تے مجلس مکاوݨی، تیکوں منظر بݨا کے ݙکھاوݨا چاہنداں۔ حر آہدے ڳئی جو ہاویں، پینگھا خالی ہئی۔ آہدی ہے بابا سمجھا تاں میں وی ہئی، ایݙی پیاس اچ ٻال جی سڳدے، خالی نئی۔ ݙیکھیں میݙو، اتے رومال ہئی، بابا رومال ہٹائس، میں ݙٹھا تاں اوندا 6 مہیناں دا بھرا میت وانگ ستا ہوئے۔ بابا پینگھے دی ݙور ہلائیس، بابا ݙیدھی بھرا دو کھڑی اے، اشارہ میݙو کر کے آہدی اے، ایہا مالک ہئی دریاواں دی، او چاچے دی دھی آئی منگ پاݨی۔ سر تے ہتھ، اے مالک ہے دریاواں دی، چاچے دی دھی آئی منگ پاݨی۔ میں مر ڳئی ہاں جݙاں پیاسے ویر دے منہ توں کپڑا چایا۔ ہک ٻیا ویݨ، حر آہدے میݙی دھی شہزادی کوں ٻیا ویݨ کیتا ہے۔ آہدی ہے بابا، جیڑھا اوندا اڳلا ویݨ ہے، شکر کر خیمہ ہئی، جیڑھا اوں اڳلا ویݨ کیتا ہے، دیواراں ہوون ہا تاں میں ٹکراں مار کے مر ونڄاں۔ بابا میں ٻال ݙیکھ نہ سڳی، میں ٹرݨ لڳی ہاں۔ بابا میݙے دامن کوں چھکی ݙے کے آہدی ہے، تہاݙیاں نظراں وچ اساں باغی سہی، کیڑھا جرم ہے میرے اصغر دا؟ او تہاݙیاں نظراں وچ اساں باغی سہی، کیڑھا جرم ہے میرے اصغر دا؟ میکوں آہدی ہئی اے مر ویسی، ہک خالی جام ودھایا۔ آخری ویݨ، نہ کہیں دل اچ پتھر، نہ کہیں اکھ اچ لوہا۔ جگر سنبھال، میں آخری ویݨ کراں۔ حر امتحاناً آہدے کیوں ڳئی؟ گردن جھکا، میں قتل کریساں۔ او کیڑھا شیعہ ہے جیڑھا 10 محرم دی رات ہائے نہ کرے؟ آہدی ہے بابا قتل دا جو آہدیں، میں بے وارث ہاں۔ حر آہدے تیݙا کون وارث؟ آہدی ہے میݙا اوہو وارث جیڑھا انہاں دے برقعاں دا وارث۔ حر آہدے آندئی تاں سݙیاں، خیمہ دو منہ کر کے آہدی ہے سکینہ۔